كورد كونكشن لها عندنا كردان ناف خير دابي كرم مايكل شوا تا زماني كردي جترب ومرق وزماني كردي بالا تكشان تفير بي از هج گووندان دکم گووندین گالری و گاوا کو من دست به خوندن خوال زانینگه دکر هر وی ساله هر هفته جاره که یان دو جاران از دچوم فوک دانسینگ گووندین گالری نمازه ین ولاتین بالقانه يوغوسلافيا وقت إخوة وبلغاريا ورومانيا ويونانستان وتركيا جي وجي تركيا غوفندين كون هاري بيتر بالا من دكشاند ين بدافو زرنبو ولي من نتزاني كل تركيا جبلي تركان قالين دنجي هبون از حفظ صالي بموارجا وتيبيرا منكم من لسر گوونده که من تشتک دخوند و تیدا دنویسی کو اف گوونده هانه یا کمانیا کردان لروجلات ترکیه و من خواه بخواه گوت براستی لترکیه جبلی ترکان کرجی هنه من ندزانی ویجا ویا که بالا من کشاند يعني فربونا گوواند و دیلانا کردی از کشاندم بر زمان و چاند و يعني فولكلور وهمي زارغوتن هم يعني مسألة كردان بخواه باشا تلور جياي تشاد ناف كردادة تجياي دمكي شوي تركيا از چوم تركيا روجه كي از چوم كردستان عراقي زاخوي لقالك از بهرا بيتر از چوم كردستان سان دييغو لباشورة كاليفورنيا مدة 2 سالان هر هفته هر ماهي جارك از دچوم كرد قالك زحفون لكاليفورنيا لسان دياغو بالي مايكل ام بينا وكولاتيا بحثي خوان تايبت من دي زمانه انا بتني زماني كردي لي ازدكان بيج مش بلي زماني دايكي تا زماني انجليزيا زماني دوي لامريكا زماني اسبانيا لي كرمانجي دي بيوانرتي تو تايبت مدياتا دي زماني كرمانجي دايا تو هزرا زمان ديكي زماني كردي بتايبت جبو پروردي مخابن قالك كرد هزرا زماني خود ديكن وديخن كراسي سياستي تجبو بينا تشد بيجي يا كمينتش دروش ما كمان هي لناف كردان زمانكي وسا كو زاروك بي نبيفن بي باش روجه ويبمرا نامينا ويبمرا بله قالك جرينجا كو ام زاروكين كردان پرورده بکن کو نبتنی کو باخون کو بکاربن بخوینن و بنویسن بزمان خواه دایکه دوی واردات ازانم نویسینتا هنا فرهنگ کتا گلک گرینگ هیا فرهنگ کرمانجی انگلیزی کرمانجی تهیا اف چاپا یکمه چاپا دوم ده گلک برفره تربه به هر حال اسیفیت کم همزو و چاپی ببینن و بخواندن و بکار دستم ام قال کی فیدی جدی کن لی از تخوازم هیچ فکر خوال سر پرورده کردن کردان بقدینم بدی تنا من گاوا کو از کرد تین بیرا من کردین هر 4 پارچه کردستانی تین بیرا من ترکیه عراق ایران و سوریه و جوان ويفا ترشي لأرمنستاني بيجومان وللبناني يا هاري جرينج ومن إيفا يعني خونا من إيفا يعني إف بيست سي سالن كوز لسيرفي مثلا دفكرم ونها از دخوازم فكرين خو بكردان را پاروه بكم وببينم كا كرد بخواد شد بيجم از دبيجم از دیجی وی هندمه کو ام زمانه کی یک ارتباط با من اف تشتکی اف چه نابه یعنی بلا ام ج شاشین گلین دن
عبرت وربگرن وەکو بزانن زمانی کوردی شارەزای پترشمە چەند زاراڤانە سۆرانیە کرمانجیە زازاکیە هەورامی کەلهوریە ئەس دەبێژن کو بەهرا بێتر کورد بخوا نزانن ئەمەی چاوە بکەن لە پێشنیارەکە من هەیە بەری ئەم بەحسی پێشنیاز بکرد ئەو نمونەیە تو بێژی زمانی کو تو دەبێژی و ئەو دەبێ ئەم قازانجی ژ نمونەی وان بگرین تەجروبەی وان بگرین چ زمانن وەکو زمانی کوردی بە نێزیکی زمانی کوردی بە یعنی گەلێک جاران من دیتیە و نەتەوە پەروەرێن ترک یان جهو یان عەرەب یان گەلێکی دن کو قەت هایەوان ji زمان ناسیە تونە ئەو دەخوازن بڕیار بدن ئەمێ مەسەلا بۆ زمانی ترکی ئەمێ هەمی پەیڤێن بیانی دەربێخن لێ ئەف چێ نابێ ji ber ku kî biryar dide kîjan peyv dimîne kîjan peyv diçe hikûmet ne û yanî ev tiştekî wesayê ku gerek em xwe rabigirin û bibînin ka ev peyv hatiye qebûl kirin an na gelek peyvên wesa hene ku yani enstitû yan pêşniyaz kir ku em filan peyv bikar bînin bo zimanê Fransî jî yan bo zimanê İngilîzî nemeze bo zimanê Fransî Akademî Fransez ew her biryar didin ku li şûna peyva wîkendê ku peyveke İngilîziye em ê fin de semaine bêjin fin de semaine yanî şemî yekşemê cih nagire ya herkes di nav kulanan kuçeyan herkes weekend her dibêje kes nikare peyvên wisa ji zimanê paqij bike ev tiştekî bêmehala çê nabe bila em keda xwe bo tiştên girîngtir wekî çi keda xwe danîne ser çi xewna min ev e ku sîstemeke perwerdekirinê hebe li her çar parçeyên Kurdistanê ku hemî zarok ji destpêkê hînî kurmancî jî û soranî jî bibin bila herkes bikaribe nivîsên hev û dû bixwîne û bo min girîng ev e ku em tucar yek zarava li ser ya din ranegirin gelek girîng ku yeksanî ku wekhevî her hebe yani tu dibêjî zarava soranî kurmancî niha tevlî hev bin niha piştî yekemîn şerê kendavê li sala 1992 dîwarê di navbera kurmancî û soranî ji xwe sist bûye min dest bi çêkirina ferhenga xwe sala 1986 kir wan rojan gelek kifş bû ev peyv kurmancî ew peyv soranî ye çê nabe ku peyvên soranî tev li hev bin digel peyvên kurmancî lê piştî sala 92 dest bi guhartinî kir niha gelek peyvên soranî bi kurmancî bikartên wek mînak çapamenî çapamenî yani hem Kurdên Türkiye jî Kurdên Sûriye jî peyva çapamenîye bikartîne nebtenê başa Michael têkilkirina her du zaravan wê qazanca wê çaba wê çaba ez dijî wê hindê me tu dijî ku tevlî hev bin ez bo min girîng e ku hemî zarok بعلمنا هم kurmancî hem soranî ne tiştekî têkel başa zarok fêrî her du zarava bibe bi du şêweyên cida her du kurdîne wê li cem xwe yek zimanî durist bike piştî çend nifşan mimkin e yani bê têkelkirina hikûmetan û netewê perweran eger tiştî wisa ji xwe çêbe başa lê ez çi dibêjim ev nebtenê meseleyeke bi zmên ve girêdayî ev bi civaka Kurdî ra jî girêdayî ye em naxwazin ku dijminek ji derve bê û bêje
گلی سورمانجی آخیوان سورانی آخیوان بلا ام سوز اخوه بکن یک که ام زاراوای کرمانجی جناف بن ام نخوازن که کسک بی و کردان بکن دوبش بله ماکر از جوتنا تدی دیگه هم تدی بیجی نه ندمی هندیا کو زمانی کردی به زمانی یک زمانی یکگرتیش کردان راه با گله گرینگه کو کرمانجی اخیف ببینن کو سورانی اخیف جی پرچه که ج گله خواه جنتوی خواه و کو رابوریا خواه به هفه گریدایی گلو کرمانجی وقت کار بیجه کو هلبست وانین مزن ین سورانان وک پیرامرد یا نالی یا حاجی قادری کوی کو او تو پیوندی وان به کرمانجان را تنه گلو یانج گلو سورانی اخیف دکارن بیجن کو احمدی خانی یا فقیه تهران یا ملای جزیری و یه نوترجی وک جگر خوین یا قدری جان کو قد پیوندی وان بمن را تنه از بارد که مایکل قیناکت بس نها ایرو روش حتی راده کی او تشچی بویا نها وقتی تجی گوتی پشتی سالا 1990 و سرا هناك شكرن چی بو هناك روشك هاتا دروز بو كو آزادية زمان كردي هابو نهابو نمونه اگر بحث زمان كردي بكن آزادية زمان كردي هدبت تركيا البيرا يكيتي و كردين باكور نهاجي هتا راديكي وانجي آزادي هيا كو خفيري زماني وخد كل زماني وان آزاد بينويسين راديو هتا راديكي ام خواه نخبينن كو هرتش هاتي قهرتن لي دمي قشكرنا زماني كردية تبا من رأي؟ يعني لتركيا انها TRT 6 هي تلفزيون هي لي خبر خوين نوتشغها پیام هنر رين وان برنامهان كردية وان جكو داره قالوا پرورده وان بكردي هبو تنبو جكو داره وي هبه ويجا او تشدكن مخابن گلک جوان جبر کو ترکی ج کردی چیتر دزانن او گلک هایوان مخابن ج گلک پیو گوتنین کردی ین کردواری تونه و جا او پیو به پیو ج ترکی وردگرینن سر ترکی سر کردی ببره بله یعنی وقت میناک اوی بیجن من ترينر فاند يعني قافا كو دخوازن بيجن اج تريني مام جبركو بتركي قاتشر ماك ريفاندنا لي يعني بو ريفاندنا كاتشي قافا كو برين كوريتونا كو او خلن برين خلن بدا بافيوي فيجا او قيزه درافينا او حلاله لي يعني ريفاندن قافا كتو درنگ دگي تريني اف نرواندن بكردي لا اف بتنه نمونهك او اف زيانه جي دگيهين زمان كردي كومروف تشتم وسا زمانه كي بياني ور بگرينا سر تركي سر كردي بله هزرا زمانك دي يعني بيركنا زمانك يلي ديكن كردي بهمان شي و د كردي د ولات العرب دا وكو عراقي وسوريا جي تشتي وصا هي از باور ديكن وصا بيسيا وكو عرب هزر ديكن وديكن كردي الورجي قالك هي از باوريا منها مايكل تراديكي رجع زماني كردي لم خاص وكتو تايبت مندي زماني كردي ازامت قالك زمان زاني زبسي ويب سيرش تبكم كان زمانن لي مخاطب بزانم فيربونا كردي بصانا هي يعني بزحمتها بو يكي نكرد يكي نكرد كو زمان روج هلاتا نوين يندن دزانا انا يعني اگر مروف عربي يعني تركي دزانا بيچكي هيسان تره اگر جبلي انجليزي مروف
قد زمانك دن نزانه وي بيتشكي بزحمت ما كنت شو زمان الزاني حتى نها من چل زمان خوندنه لیز نکارم بیجم که از همیان وک زمان انگلیسی باش دزانم توی چند دکا چند زمان جوان چل زمان تذکاری پی بجی اگر تو بچی ناف وی ملتی بوی زمانی داخله 8 10 نزانم ده زمانی که تو بترجی حاجه دکی کردی عربی هولندی هر زمانه که بدوتیا وی هيا زمان کردی یکش زمانه که بدویتی ده بدوتیا همي زمانان هيا ما بس جوانی بدو گوتنك جوان بس جوان لباكورة كردستاني جوان يعني جاهل لبهدنان وبالسوراني جوان يعني بداو يعني سبحي بله از حاجتكم بدو گوتنك خوشا جوان يلا خوشا بله سبحيجي سبحي انجليزي اسباني فرنسي روسي بلغاري زماني كويس دزانم بله الماني فرنسي عبري وعربي عبري وعربي بله ويدش زماني جهوية روشلاتا اوروبا شبر شخوة تو بخوت جهوي بله يعني بابيري منج روشلاتا اوروبا هاتن امريكايش تبحث عن بروجي انكر تبحث كرت كنت هناك بروجي هنا بروجي نو هنا لسر زمان بصورانا هنا تتكارش مرة بحث بكي كتابك من هي بو هين بونا فير بونا كورمانجي كنافي وي ام هيني كورمانجي دبن بله وكتابك دين كو هيج الناف مشان بوي نهاتي دانين بو سوراني نافروكي ويتشيا بو هين بونا سوراني بله بله يعني ازوان بكارتينم خوند كارين من هنا لهيج نهاتنا تشاب كرن هلبت نویسیناتا یا بانگلیزیا پاش روجا زمانی کردی و هاتیه ورگراندن حوالیتا نوزاد اهروری بله لسر کردی من دخواست فکر خو بدومینم بله ویجا ام بحث پرورده کردن زاروکین کردان به هر دو زاروین سرکه کرمانجی و سورانی لی گرک مروف ببجيرا كيجان جلك بيفان مروفي بكار بينا بوزماني ستاندارد ويك ميناك بكرمانجي دبيجن غوتن از دبيجم من غوتن بسوراني هر بوي معناي جهرنجي هي غوتن جي هي كوتن جي هي لمكريان وتن جي هي لسليماني ولكركوك غوتن كوتن وتن هر سيجي سي شكلين لي كركينة يعني او سي بيفن جهف جهينين او سي فاريانتين سي جوهرتوين بيفكين فيجا از شد بيجم جبركو بكورمانجي غوتنا وبسوراني غوتنجي هي بلا ام بريار بدن بلا غوتن بهردو زاروفايان از نا بيجم كو وتن چاوتا خلاتا يانجي كوتن از هیویا من اوه کمروف دوکا خواه یا هرمی یا دوری سربلند به لی از دبیجن با زمان استاندارد با خونده کار چه زاروکن کردان بن چه بیانی بن که او بزن بن تو سی به کردی گوتنه چه سورانی به چه کرمانجی به گلک هیسانتر ج ویاکی کویم بیجن well به انگلیسی به کرمانجی دبیجن گوتن لی به سورانی گوتنجی هیا و کتنجی هیا و تنجی هیا با خونده کارکی کدست پیدا که خواه فیری کرمانجی بکه زمانی کردی بگشتی بکه که ببهیزه کتن و وتن و گوتن او قالك بزحمته بلا از خوا فيري المانيا زماني كي دينكو هيسان تبع بكم يعني از ناخوازم كسان بترسينم يعني تشتك جا عليكي بيداغوجيك
اگر ام وسا هردو زاراواین نزیکتری هف بکن از بیجم دی گلک فایده هبن. مایکل امریکانگی تشکی دی هی بیشی سرفینا از خواستم گلک نمونه هنه لی یعنی از دزانم گلک کرد و بیجن لی دوکا گنده من چه همیان پاکشتره و چیتره بابو ام نها حول ددن ولاتکی آوا بکن نه گندکی گرک هر کس چندشتان دوج چندشتان برده جبو خاطرات تشتکی مازنتر بله نوسا بله مایکل اف چاپا یکیه بله فرهنگاتیا کرمانجی یعنی کردی انگلیزی و کرمانجیه هلبت سرانیجی اما چاپا دوی کنگی ببینن از بخوان نزانم تو بخوان نزانی گلک پیو هنه کو از کومن لیزه دکرنه و گلک نمونه جی پیوین هیجی من لیزه دکرنه هلبت به دوله من تر بس صد بله از دخوازم جی انگلیزی کرمانجی بکم یعنی دو برگین دو جلدین جهف جدا لی ام هی ویدال نزیک ام وانا ببینن مایکل گلک سپاس تدکن دسیتا خوش اجی با گلک سپاس کته از وخوندم بشتاری وی برنامه بم جارك هذه سباس